اولی سوال ما یہ کنا کہ میں کیرل اتنے الفاظ استعمال بھی اتنے دین مذہب اور فرقہ بلے معاشنی معنی نظر ہے کہ مذہب چیار دین الحق لیدھرہو علی الدین کل ہما ذات کے آیوتی رسول رہ داتا گو ہدایت ہے اس کبتا مذہب مذہب دین اسلام تو کا مذہب گوشان یا مذہب یک مسلک ہما یک راہی گرگو ہما راہ سرا روگ کسا اختلاف نہیں کجا پجرے سیاں پجرے چاراں پجرے پنچانا ہما مطابقہ کوئی مذہب ای بوتا امام شافی مذہب ای بوتا امام مالک مذہب ای مسئلہ سرا ای بوتا آئی امام مذہب اوشیں فرقہ ہما ہے کہ آچے قرآن و حدیث آچے دننے ہمشاء اللہ نبی بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمت اللہ تعالی ورخاتہ امید کنی شوہ درجہ وروش بے اللہ شوہ صحت اور آفیہ بدام موتی دیوان آغاز امید دعاؤں کنے اللہ سبحانہ وتعالی مارا شوہر دین سمجھا دین سر عمل کنے اور دین پیغام دیما رسنے کے توفیق بدام مرچی خاص رو پروگرام یا کنچی پروگرام ہے کہ معاشرہ اصلاح واسطہ اور چی کے قوم جو سے مذہب ہے نام سر لتی مردم چیز گپ استعمال کنا عام واجہ کرے جی کلیئر کنا تاکہ شوہر کرا برسی نہ تاکہ میں ایک برات غوار ای بار سرپت بھی تھی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ وجہ جوڑ وش برابر خیریت ہے اللہ فضل و کرم الحمدللہ وجہ چونکہ اولی سوال ما یہ کنا کہ میں کرا لتی الفاظ استعمال بھی تھی دین مذہب اور فرقہ بلے معاشنی معنی نظر ہے کہ مذہب چیا روشن دین چیا روشن فرقہ چیا روشن بنیادی فرق شن تو چی تو اسی واضح کا کہ مذہب دین اور فرقہ چی ہیں اور شن تو کا فرق چی ہستے بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین نبینا محمد وعلى آلہ واصحاب اجمعین بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي محترمي يك بعض مهمين أهم سوالي أرشي كما قوش داروكا انتو چاروكا أبا يدين اي ويديو تا آخرا اول تا آخر گوش بدارا تاکہ آپ زانن دین چیا گوشاں مذہب چیا گوشاں و فرقہ چیا گوشاں دین اللہ طرفا ہما نازل کتگیں دین ہیں کہ اللہ رب العزت یکفور ہیں انسان واسطہ ضابط حیاتی بنائیں تا یک راہی سیدھے مسرات المستقیم کا یہ گوشک بھی اللہ رب العزت بنائیں تا آیتو کا اللہ تعالیٰ انسان پابند کتا کا اتفور زندگی تو کا وحی الہی پابند بھی ہما وڑا کہ اللہ تعالیٰ آئی سرا قرآن نازل کتا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم رہا داتا تو دین یک کل نظام ہے کل تو آئی گوشے کا آئی تو کا تی زندگی تمام شعبہ جاتا چیک ہستا حتیٰ کہ سوا سے فائدہ کنگ در کنگا تک دین تی رہنمائیہ کا باترو میں روگ درائے گا تک دین تی رہنمائیہ کا وفس گئے اور فائدہ گئے رہنمائیہ تک دین تی رہنمائیہ کا ورگ طریقہ تک ہم دین تی رہنمائیہ کا ادگے علاج و سیاست و معیشت و ہر چیز بھی دین آکھ بلاہیں موضوعاں چمو دو گنتر ہما کسانے موضوعاں تک دین تی رہنمائیہ کا تو ظاہر ہیں کہ انسان زندگیہ گم بلاہیں تعلق داراں آن تو کا تو گیشتر دین آئی رہنمائیہ کا اللہ تعالیٰ درو بیان کو تگم تو دین یک کل فورا یک نظام ہے چھے عبادت بغیر تاکہ معاملات تاکہ سیاست تاکہ تجارت ہر چیز کے انسان روز مر رہے زندگی گوازنے کے طریقہ انت اللہ رب العالمین دین اسلام تو کا ذکر کو تکا انشاء اللہ تعالیٰ فرمانی ان الدین عند اللہ الاسلام اللہ نزدیک کا دین صرف اور صرف اسلام انتو بس کہ آئیہ دین حق گشک بھی هو الذي ارسل رسول بالهدى والدين الحق ليظهره على الدين كله هما ذات کے آیوتی رسول رہ داتا گو ہدایت ہے یعنی گو سیدھیں رہا والدين الحق اور دین حق کی داتا گو رہ داتا دین حق اسلام ہے انچو اللہ تعالیٰ فرمانی دین اللہ اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دین اللہ افواجا تو گندے مردمان کہ آ اللہ دین تو کا فوج در فوج داخل ہو گا یعنی دین اسلام ہے اور اسلام دین حق ہے اسلام اللہ رہ داتا گن دین ہے واللہ تعالیٰ فرمانی ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ وہو فی الاخرت من الخاسرین یکی دین اسلام بغیر دیگی دین اختیار بکا تو آ اللہ کر رہا قابل قبول نہیں اور آ قیامتا
جهنم یعنی دا خاصلینا چھ مراد نے آ جہنم آرو آئی ہج قسم ہے آ دین اختیار کرنا کہ تو کا آ دین مطابق بندگی بات اللہ ہے آئی ہج قسم دردانہ وا تو دین اللہ نزدیک اسلام انت اور اسلام صرف اور صرف قرآن اور حدیث نام انت پرچک اللہ تعالی فرمانی اليوم اكملت لكم دينكم واتممت عليكم نعمتي ورضيت لكم الاسلام دينا كمرچي ما شومي سرا شومي دين مكمل كتا محمد صلى الله عليه وسلم حجة الوداع آخری وقتا كالله تعالى آيات نازل كنغائن اليوم اكملت لكم كمرچي ما شومي سرا شومي دين مكمل كتا واتممت عليكم نعمتي اور موتي نعمت يعني الله تعالى دين اسلام فورين اي نعمت اچي اچ مستر نعمت ني اور اي نعمت الله جو تي طرفا نسبت كنا كي نعمتي من اي عظيم نعمت كما شمارا داتا ايمت پورا كتا اتمام كتا فورا كتا ورضيت لكم الاسلام دينا اور محمد دين اسلام سرا شما سرا راضيا شما محمد دين اسلام توكا بيائي تو داخل بي اور محمد دين اسلام توكا زندگي ابو غازي ني تو اسلام قرآن و سنت ان چوک اللہ تعالی فدا نمارا پابند کرنے گا اسلام تو کا اطیع اللہ و اطیع الرسول اللہ اللہ رسول اطاعت بکنے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ هچي رسول ما راه نداتا مگر کہ آئی اطاعت فرمان برداری کنگ بھی ہم رسول کرتش مارا ما رسول بشی ہمیں اوڑا اللہ تعالی محمد صلی اللہ علیہ وسلم بارہا گشگائیں کہ ما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا کہ محمد صلی اللہ علیہ وسلم ہر گفے کے دین و اسلام بارہا بجان آ وحی اللہ طرف آئیں آچے ہوتا ہیچ گف نجن ہیچ قانون ہیچ حکم ہیچ مسئلہ چے ہوتا بیان نکا محمد تاکہ آئی سرا وحی نیے تو آئی اللہ نگوشی تو گویا کہ وحی دو قسم قرآن ہم وحی ہیں اور پیغمبر صلی اللہ علیہ وسلم گف کے واجہ مارا گشگائیں قرآن ترجمہ یا قرآن مطابق عمل کنگ یا قرآن تشریح یا قرآن حکمانی نافذ کنگ وہانی نفاذ کنگ وہانی سرا مردمانہ فابند کنگ ای ہم بطرفی وحی بوگائیں گو پیغمبر صلی اللہ علیہ وسلم چیوچ طرفہ تشریح کنگا نہیں چیوچ طرفہ معنی مفہوم بیان کنگا نہیں بلکہ اللہ ہے سمجھنا فابند ہے کہ اللہ اسی طریقہ چون بیان کا اسی مفہومہ چون بیان کا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم فابند ہے اللہ رب العزت ہے تو اللہ تعالیٰ یک قرآن مجید نازل کتا پدا آئی تشریح و بیان کرنے کے ذمہ داری فدا اللہ تعالیٰ محمد صلی اللہ علیہ وسلم سر داتا اور فدا ہم اللہ تعالیٰ محمد صلی اللہ علیہ وسلم بذریعہ وحی ہم گشی گوں کہ اسی طرح ای وڑا عمل کرنے گئے اس طرح ای وڑا عمل کرنے گئے اس طرح ای مطابق کرو گئے ہم شاء اللہ تعالیٰ قرآن جو دیکھ فرمانی ما آتاکم الرسول فخذوہ پرچک آ چیز شما رسول اللہ دنت آئی بزور ہے کہ آ اللہ گفیں رسول اللہ گشگائیں بلے گف اللہ ہے گئیں حکم اللہ ہے گئیں انچو اللہ تعالیٰ دی جائے فرمانی ومن یتع الرسول فقد اطاع اللہ ہر کس کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت و رنگی ریا بکن گویا کہ اللہ ہے اطاعت و رنگی فرچک رسول اللہ چھو ہوتا ہج گف نہ جام تو اسلام صرف قرآن اور حدیث انت اور ای دین انت مکمل سمجھے نا اور باقی فشکبتا مذہب مذهب دين اسلام تو کا مذهب گشان یا مذهب یک مسلک اما یک راہی گرگ اما راہ سرا روک تو اذا اهل علمانی دین اسلام میں یک ضروری مسئلہ سرا اما آرا کا کنن تج یا یک مسئلہ سرا چیز استنباط کنا یا چیز احکام در کنا یا آیات سرا یا حدیث سرا چیز استنباط کنا تو آئی مفہوم مانا یا کنا اوڑا سمجھا ہما مطابقہ ہوتی آرا یا دیا تو ادھا ہر یک اہل علم یہ مشتہد یہ ادھا نہیں عام اللہ چھو میں اوڑے ملا نکارنے بلکہ ہما کہانا اللہ اجتہادی درجہ تک برتک رسین تک کہانی سرا آنا ہما علم ہستے ہیں ہما ناسخ و منسوخ ہے علم فقہ ہے علم قرآن ہے علم حدیث ہے اسماء و رجال ہے تمام علوم اللہ تعالیٰ اندات گا اور آئی ایک مسئلہ تو کا جد و جہد کنا نگندا سمجھے نا نوڑا یک اجتہاد کنن تو یک مسئلہ بیان کنا یک فہم ایک آئیے رستہ حدیث مطابق چکے پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ حدیث سمجھے نا یہ رندہ جمع کنگ چھے کنگ بتا ایمہ کرامانی زمانے کا فورا یک جاگہ جمع نگ بتا ایمہ حنیفہ رحمت اللہ علیہ بغدادا سمجھے نا کوفہ یا بتا امام محمد بن حنبل بصرہ علاقہ تو کا بتا امام شافی مصر و شام و دمشق ہمیں علاقے ہم بتا امام مالک رحمت اللہ علیہ مدینہ و حجاز ہمیں علاقے ہیں تو کہ تو صحابہ ہم دنیا تو کا متفرق بتاکتا پیغمبر وفاتی عباس بتاکتا سمجھینا تو ہر قصہ ایک علم گونا علم حدیث فدرندہ سمجھینا تابعینان و صحابیان و تابعینان تبع تابعینان جمع کنا کتا یک جا کنا کتا
تو اي علم رندا فدا سمجھنا ایک جا علم حدیث جمع ہن چو قران حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دورا قران ایک جگہ چو مصحفی شکل جمع ہن ہت جی فدا حضرت ابوبکر فدا حضرت عمر دورا فدا مکمل حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک مرچی مصحف میں شمع دیمائے اے مصحف عثمانی گشگ بھی سمجھنا کمائی پورے قران ہمیشہ کلا لکھ تو جمع کو تو میں مرچی مائی وان گائیں جی تو مذهب يك علماء يك مسئلة سرا آراء وفكر مختلف كم وشين فلاني مذهب اي وڑے فلاني مذهب اي وڑے اي مسئلة سرا فلاني اي وڑ گوشتا فلاني اي وڑ گوشتا فلاني اي وڑ گوشتا تو دين اتباع كا قرآن و حدیثیں آ واجبیں مذهب اتباع كا علماء آراء قائنت يك مذهب يه اهما وقتا مشم سرا قابل اتباع كا قرآن و حدیث مطابقا بھی اگر قرآن و حدیث مطابقا نہیں تو آ مسئلہ کا آ مذهب سمجھنا ا یلا کنے بھی ا ضروری نہیں کہ مائی سر اتباع کنے وقت کا قران سنت مطابق نہ تو مذهب دین اسلام تو کا ہم علماء فقہ نے فکر نامے کہ دین اسلام ایک اہم مسئلے سرا غور و فکر اچ بعد ہا ہوتی رائے صورت داتا اور فدا سوچ فکر وتی بنائیں تا اور ماش فلانی مذہب یہ مسئلہ ای وڑے فلانی مذہب یہ مسئلہ ای وڑے تو یہ تقریبا چار فقہی مذہب اسلام تو کا بلکہ پانچ سمجھنا گو میں اہل حدیث ہم یک فقہی مذہبی یک حدیث مذہبی سمجھنا اور ای درست اہل سنت والجماعت کو شگبا اور حق اسلامی ہر چیک مسائل چے چارے نہ چے ڈن نہ ہیں یا چے پنچے نہ چے ڈن نہ ہیں ہمیں پنچے فقہی مذہب ہیں تو کہیں قرآن و حدیث اور چارے ائمہ کرامانی مذہب حنفی و شافی و مالکی و حنبلی ہمیں سمجھنا سنتوں کا ضرور یک کیا درکے تو مذہب صرف یک مذہبی اختیار کرنا گو آئی سرا و تارا مکمل بند کرنا اے ہم شرعی چیزی نہیں پرچہ کہ لہتی آل علم ہمیں اوشی کے تو صرف یک مذہبی اختیار بکن ہمائی تقلیدہ بکن تیسرا واجب ہیں سمجھے نا اے فدا یک قسم فرقی جوڑ بھی کہ ما سمجھے نا حق آ طرف آئیں بلے چونکہ ما اے مذہب تو کائیں لہذا ما حق کا قبول کو تو نکنک منی مذہبہ نیستیں بڑا اے یک فرقی شکل اختیار کا اہل سنت والجماعت یک فرقہ نہیں بلکہ ہمارا دین فابند ہے دین سمجھ گئے راہ طریقہ سرا مختلف آرانہ چاران کنے تو کجام پدا قرآن حدیث مطابق آئی حضور ہے میں اہل حدیث مکتب فکر عقیدہ ہمشین کے چارے مذہب ہر چیز حسن دروتی جاگا حق کا اہل علم تگا اہانی اقوال قابل احترام بلے واجب الاتباع صرف محمد صلی اللہ علیہ وسلم ہے اور اے فقہی مسائل ان تو کا اے چارے مذہب ان تو کا کجام مسئلہ کا کجا ائمہ کرام مسئلہ قران و حدیث سے مطابق ابو ائے مزور ہیں قران و حدیث سے مطابق کا نبو ہے نک ما مذہب زندہ خراب کچھ یا ہمہ مسئلہ یلا دیں کہ اے مسئلہ تو کا اے امام قول مرجوح ہیں اور فلاں امام قول راجح ہیں بہ اے دلائل بنیاد سرا تو اے درست سمجھنا مذہب کچھ دین اسلام ہے سمجھنا مسائل سرا یک مذہبی اے راہ اختیار کرتا یک مذہبی اے فہم ضرورت یک مذہبی اے فہم ضرورت تو اے مذہبا سمجھنا اے ہم اہل سنت والجماعت اسلام فہم تو کا اسلام مسائل اجتہادی مسائل تو کا پھر صلی اللہ نبی فرمائے وقت مجتہد یک مسئلہ سرا اجتہاد بکا یعنی قرآن حدیثہ یا نملت آئی ہوتی رائے آئی ایک اجتہاد ایداد اور آ رائے اگر قرآن و سنت مطابقہ بو تو آئی دو اجر رسی اگر مخالفتہ بو تو آئی یک اجر ہا پرچک اچھے ہوا تا جوڑ کر نگانے بلکہ آئی ہوتی اجتہاد کو ہوتی محنت کو محنت اچھے بعد نو آئی ایک نتیجی آت کو رسے تو آئی قرآن سے نملت آئی تو رائے ایداد آئی یک اجر اللہ کے رسی اگر چی بلی خطائیں تو چیدا چی معلوم بھی کہ مذہب سمجھے نا مختلف علماء کرامانی آرانی نامیں خاصتاً میں اسلام مذہب تو کا سمجھے نا اسلام دین تو کا چار مذاہب کے آ مشہور انت فقہی مذاہب سمجھے نا آ فقہی مذاہب آ تفرقہ فرقہ نہ بلکہ آنی بنیاد اسلام ہے اور ہمیں اس دین اسلام تو کا ہیں اشانہ کشا مذہب قرآن و حدیث اتباع واجب ہے مذہبانی تابداری کنک ہما وقتا تو آئی اتباع کنک آ قرآن و حدیث مطابقہ بھی اگر قرآن و حدیث مطابقہ نہیں تو آ مذہبہ آ کھولا تو یلا دیئے ہما مسئلہ تو یہ لدیئے نہیں کہ مذہب جندہ خراب ہوشے مثلا حنفی مذہب پہ مطابقا یعنی مذہب ایک اختیار ہستے ہیں کہ دین نے رجوع پہ کام جی ہاں مذہب والا اختیار ہستے ہیں کہ آپ قرآن و سنت طرف رجوع پہ کام لیکن قرآن و حدیثہ چیزیں یاد کیا گوڑا منا اختیار نہیں کہ میں مذہبہ بچارہ بارے فلان مذہب آپ واضح ہیں مطلب یک نیم کے آئے گا اجازت ہیں بلے دومی نیم کا روگا اجازت نہیں ہستے ہیں دومی روگا اجازت ہما شرط ہستے ہیں کہ آپ قرآن و حدیث مطابقہ بھی تو آئی حضور ہے قرآن و حدیث مطابقہ نبو مثلا ایک مسئلہ ہے ادھا بہنی پہ اوشی حلال ہیں امام شافی اوشی حرام ہیں ہم یک کے مسئلہ ہیں سمجھے نا
ہو سکتا ہے ابو حنیفہ یا حدیث نہ رستا یا امام شافعی حدیث نہ رستا حرامی ہے یا شیعہ حدیث نہ رستا حلالی ہے ضرور دوئے اندر منہ اختلافی ہستے ہیں کہ اسی حلال ہیں اسی حرام ہیں نما دلائل ان چارا سمجھے نا ابو حنیفہ یہ مسئلہ سر فتوا داتا ہے مثلا جن آدم بالغ بو اوتی نکاح وقت کو تکا ہر جائے بکنتے امام شافعی رحمۃ اللہ علیہ کو جن آدم بالغ بو تک ای ولی راضی نبی اوتی نکاح وقت کو تنا کم امام حنیفہ نزدیک کا نکاح بوتا امام شافعی نزدیک کا نکاح نہ بوتا اے اسی چوک بھی حلالی ہے اسی چوک بھی حرامی ہے نکاح جن نہ بوتا نو ادا ما دلائل ان چارے سمجھے نا ابو حنیفہ مذہب سے نکاح بوتا امام شافعی مذہب سے نکاح نہ بوتا رجوع کنا نو سمجھے نا نو ادا اللہ تعالی مارا فرمانی فان تنازعتم فی شیء فردوه الی اللہ والرسول اگر ایک مسئلہ سرا شما ود موتا اختلاف ہوتے فقہی مسئلہ اجتہادی مسئلہ سرا دنیا ہنچے مسئلہ بود سمجھنا اتفاق اختلاف فیدا گو تو او دا وڑا مسئلہ اللہ اللہ رسول طرف رجوع کنے یعنی قران اور حدیث ادا چ معلوم بھی قران و حدیث لازم ملزوم انت مقدمہ جی سمجھے نا قران بغیر حدیث تو سمجھت کو تو نہ کنے حدیث بغیر قران تو سمجھت کو تو نہ کنے یعنی قران و حدیث یکی دہمیا لازم ملزوم اور اللہ تعالی تو نازل کو تو وانزلنا الیک الکتاب والحکمہ من تیسرا نازل کتا کتاب قرآن والحکمہ اور فضاما قرآن تشریح قرآن بیان قرآن سر عمل کرنے کا طریقہ آئی حکمت کشم پیغمبر طریقہ صلی اللہ علیہ وسلم کا ایک کجان وڑا کتا تو اے انہیں سمجھے نا اسلام ہے دین مذہب ہے تعریف ہے مذہب مختلف بود کت کنا حنفی شافی مالک دین یک ہیں تو یہ چاری مذہبانی اصول کہ آپ دین سرائیں آدرو یک ہیں مثلا ترستی مذہب متفقہ کہ فنج وقت نماز پرزن اشتوا کس اختلاف نہیں ٹیم ٹیبلان سر اختلاف نہیں ظہر ظہر عصر عصر وقت سمجھے نا فلان تا فلان وقت مگر فلان فلان وقت رکاتن سر اختلاف نہیں چار رکات وہ نگی ہیں ظہرہ چار عصرہ سے مغربہ دو فجرہ کس اختلاف نہیں کچھ فجر سیاں فجر چاراں فجر پنچانہ ہما مطابقہ رمضان مبارک کے روچک سرا پورے مذہبانی اتفاق کہ رمضان شریف روچک فرض ہیں حج پورے مذہبانی سرا پورے مذہبانی تو کا اتفاق کہ حج فرض ہیں اور حج الحج حج تاریخ شروع بھی تا 16 تاریخ سمجھا نا حج احکام عرفات سرا درستان اتفاق ہیں مزدلفہ تو کا ایک درستان اتفاق ہیں منا تو کا شفع گوازن ایک درستان اتفاق ہیں ہر چیز کا ہم رکن اہن سرا مکمل اتفاق ہیں ہمیں اور زکوٰۃ تمام اہل سنت والجماعت مذہبان تو کا زکوٰۃ دیا فرض ہیں سمجھنا ہم نصاب اور رسید سال پورا بو ایسا سمجھنا دیا فرض ہیں اشتو کا اچ قسم اختلاف ہی نہیں اللہ وحدہ لا شریک ہیں یہ اچ قسم شریک نہیں تمام بندگی باتانی لائق اللہ تعالی زند ذات ہیں اشتو کا تمام مسلکانی اتفاق چک دین ہے اچ قسم اختلاف ہی نہیں ہمیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول ہیں آخری پیغمبر ہیں خاتم النبیین ہیں درست مسلکانی مذہبانی مکمل اتفاق ہے اچ قسم اختلاف ہی نہیں اس نشتو کا اے دین ہے درست مذہب اتفاق ہیں درست مسلک اتفاق ہیں روز قیامت برحق ہیں قیامت اللہ تعالیٰ فضا انسان چست کان یا سوال جواب کان جنت یا جنت آبا دوزخا دوزخی آبا یا درست مسلکانی مذہبانی حنفی شافی مالکی یا حدیث سمجھے نا حد تک بلکہ شیعہ اور روافظانی ہم یہ مسئلہ تو کا اتفاق ہستیں گو سمجھے نا اتفاق کنش تو کا البتہ چیزیں سمجھے نا اختلافی مسئلہ ہستے ہیں کہ مثلا نماز تو کا دستہ کجا بندہ یہ معمولی اختلاف ہاں نماز ہم یقین دس کجا بندگ بھی ادا ہو ثابت ہیں ناپک چیر حدیث احمد کا اگرچہ علماء ضعیف کتا بلے دس اللہ نبی بستا سمجھے نا امام مالک کی دستہ ہوتی ہیں یلدیا دست یلدیا گئے ہش قسم دلیل نہیں بلے امام مالک رحمۃ اللہ علیہ آخری وقت ہن چوکشن کے دس بس کو نقط دست یلدات تو ہر چیک آئی مقتدیاں یعنی آئی سمجھے نا مکتب فکر تو آؤ دستاں یلدیا تقلید لے امام مالک بلے اے اصول نہ فروع اصول تو کا یک نماز فنج وقت فرض ہیں اور آچار رکا تھا رکو سجدہ سمجھے نا ہر ایک رکات یا ایک رکو ہر ایک رکات دو سجدہ اشتو کا کس سے اختلاف ہیں ایک رکو دعا یا سجدہ سے اشتو کا درست سمجھے نا تحیات رکات ان تعداد درست کس سے اختلاف ہیں یہ دینی اور مذہب تو یہ سمجھے نا مذہب ہے باقی فشکفتا فرقہ فرقہ گشاں جدا ہوگا سمجھے نا
اللہ تعالیٰ قرآن مجید نام فرقان کتا کہ فرقان حق اور باطل درمیانہ جدائی فیدا کند جائز و ناجائز درمیانہ جدائی فیدا کند باطل و حق درمیانہ جدائی فیدا کند ہمشہ قرآن نام فرقان ہے سمجھے نا تو فرقہ بندی اللہ رب العزتہ منع فرمائیں تھا مذہب اگر بھی ہے تو فرقہ بندی بنیادہ بھی اگر مضموم ہے مذهب بحیثیت تحقیق انداز ابھی ائے فروانے استے بلے منی ائے فرقے شکل ابھی دیا کہ حق ہے جانن مزورانے اڑے فرقے بھی اچ حق جدا بھی اللہ تعالی ہمارا قران مجید تو کا حکم دے گئے واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا اذا یک حکم ہے کہ ما اللہ سادا گو مضبوطیا درست ہور بے اذا اللہ تعالیٰ پورے مسلمان مخاطب ہیں ایہا الذین آمنوا ہم اکشما ایمان آورتا واعتصموا بگرت حبل اللہ اللہ سادہ انو یک تذبیح ہزار دانہ تذبیح معانا یک سادی توکک مان کنا ادرو یک جاگ ہاں سمجھے نا اگر میں سادہ بچٹینا تو اے دروس شنگ و شانگ بنت یک کیا کچھ چیرہ رو تو یک کیا ٹیبل چیرہ رو تو متفرق بنگار با ہمیں اوڑا اللہ تعالیٰ مارا حکم دیا گائیں کہ شما لوٹت یک جاگ بے شمیتو کا وحدتی قوتی بھی بھی اور شمیتو کا فرق و تمیز لسانی قومی علاقائی ختم بھی بھا یک امتی یک جماعتی بے وڑا واعتصمو بحبل اللہ جمیعا درست ہور بے تو اللہ سادہ گو مضبوطیا بگرے ولا تفرقو چھ سادہ چھ جدا جدا مبے آساد قرآن و حدیث دین اسلام ہے یعنی اے سادہ دین اسلام چھ جدا مبے دین اسلام تو جدا بھی یا قرآن سنتا تو جدا بھی تو گوڑا تو قبالی اعتبار ہم جدا بے لسانی اعتبار ہم تو جدا بے علاقائی اعتبار ہم تو جدا بے مذہبی و اعتقادی اعتبار ہم تو جدا بے بلکہ دین درست مسلمانوں نے یک کنت پمشا اللہ تعالیٰ ہمارا حکم دے گائیں انما المؤمنون اخوة مؤمن دنیا تو کا ہر چی کے ہستا آود موتا براتن پرچا یقین دین منوکا یقین اللہ منوکا یقین رسول اللہ صلی اللہ علیہ وسلم منوکا اعتقاد درستانی یقین مومنانی تو اللہ تعالیٰ فرمانی المسلم اخ المسلم مسلمان مسلمان براتن چاہے کجام زبان تعلق داری تو اللہ تعالیٰ درستان خوشن واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا جدا جدا مبے دیکھ جائے اللہ تعالیٰ ہمیں سورہ آل عمران تو کا دیم طرح فرمانی ولا تکونوا کالذین تفرقوا آ مردمانی وڑا مبت آ جدا جدا ہوتا واختلفو فدا ظاہر ہے کہ مختلف جدا بھی ہوتا اختلاف بھی نا میں کو وقت جدا ہوتا تو میں چتو جدا ہوتا گڑا منی تھی درمیان اختلاف ہو بھی نا ایک من جدا ہے تو پتہ من تو اتفاق ہے گڑا اتفاق پشت نہ کپی ما وقت من تو اتفاق بھی ایک من تو یک جاگہ ہیں منی تھی فکر سوچ یک جاگہ ہوتا کہ ایمن تو منت اس طرح من تو اعتقاد ہو من تو یک جاگہ ہیں تئی جدا جدا بوتے گڑا منی تئی درمان اختلاف پیدا ہوئی اللہ تعالیٰ فرمانی ولا تکونو کالذین اذا امت محمد یا مخاطب ہے کہ یہود و نصارانی وڑا مبے کہ تفرقو آود موتا جدا بوتا واختلفو اور اختلاف تو کا مت کا پرچا من بعد ما جاہم البینات وقت ایک واضح دلیل تئی کر رہا آت کا اللہ اللہ رسول ہے گڑا میں وسرا واجب ہیں کما اللہ اللہ رسول حکمہ بزرگ یک جاگہ بھی بیں اختلافاں ہوتیاں ختم بھی کنے چاہے ہر کجام مزنی مرد میں قول بھی چاہے ہر کجام محدث فقیہ قول بھی وقت ایک اللہ واللہ رسول حکمت تو آئی قول یہ لے دیئے گئے تمہارا درستان یک جاگہ بھوگ ہما اللہ واللہ رسول قول سرا اتفاق اور اتحاد کنے گئے اختلاف ختم کنے گیا آکھ جدا بھی تفرقہ بھی اللہ تعالیٰ فرمانی وَلَا تَكُونُوا كَالَّذِينَ تَفَرَّقُوا وَاخْتَلَفُوا مِن بَعْدِ مَا جَاءَهُمُ الْبَيِّنَاتِ حق آئے گا چی بات دوبارہ شما جدا بوتے سمجھے نا اور اختلاف کو چی حقا جدا بوتے گوڑا شما فرقہ ہے گوڑا آ فرقہ چی سمجھے نا اسلامہ ڈننے نما اداک چاہ رہے ہیں کجام فرقہ بھی بیتے ہیں آئی عقیدہ و نظریہ و فکر قرآن و حدیثہ چی ڈن اگرچہ اتر مسلمانی بھی سمجھی اگرچہ اتر ظاہرہ مسلمانی بھی سمجھی بلے آئی ہما عقیدہ تو چارے آئی ہما فکرہ تو چارے آئی ہما طریقہ عملہ تو چارے بارے اے قرآن و حدیث مطابق آئیں اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای مطابق عمل کتا چمودہ زورتا تابعین مطابق آئیں یا رندی فکر جوڑ کنا گوتا تو وقتی ما چارے بعض انچے اسلامی مذاہب ہستا سمجھے نا کہ آ معتزلیاں یا خوارجاں یا کہ اسماعیلیاں یا کہ بوہریاں یا کہ روافضاں سمجھے نا اگرچہ آباد وطرہ مسلمان گوشی اسلامی بلے آہنی عقیدہ تو چاہ رہے آہنی فکران تو چاہ رہے چھے قرآن و حدیثہ
ثابت نہ ڈن نہ تو شے موشن فرقہ گمراہ فرقہ اچھا اے جدا ہوتا چے قران سنت یعنی اے قران سنت سمجھے نا شرک وقت تی تو کا تر چ توحید جدا کنت تو مسلمانی دا ہے کنے پدا شرک تو کم افتلا ہے وڑا تو چ توحید جدا ہوتے فرقے ہوتے جدا پچک تو توحید الدا کفر تر چ اسلام جدا کنت اللہ سرا تو مذاق کو روز قیامت سرا تو مذاق کو پیغمبر سرا تو مذاق کو یا اللہ انکار کو یا رسول اللہ انکار کو یا روز قیامت انکار کو یا قرآن انکار کو یا پیغمبر سنتان سرا مذاق کو تو ادا مرتد بوتے چے سمجھنا حقا چے درت کے اے طرح چے سمجھنا اسلام جدا کنت ختم کنترا ہمیں وڑا بدعت طرح چے سنتا جدا کنت سمجھنا تو اسلام توحید سنت اے درست سمجھنا اتباع اللہ و اللہ رسول تابداری تو کا بھی توحید اللہ بندگی عبادت سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ بیداتان چھوٹر بھی بچا رہے اور اسلام سمجھنا زد الکفر کفر اسلام و بمن تو اسلام خدای دین ہے کا مکمل کل سمجھنا زندگی ہے مذہب انسان ہے سمجھنا علماء کرامانی فقہانی محدثینانی ہما آرائنت کہ آہانا اسلام ایک مسئلہ سرا ہوتی رائے داتا اور ہما رائے سمجھنا آہانا تصور کتا اور دہمی مردمہ فضا تحقیق منیادہ ہما رائے زورتا تماشین و ونی فی مذہب ای بوتا امام شافی مذہب ای بوتا امام مالک مذہب ای مسئلہ سرا ای بوتا تو آئیے ماں مذہب کشیں فرقہ ہما ہیں کہ آچے قرآن و حدیثہ چے دن ہم شاء اللہ نبی فرمائے ستفترق امتی علی 73 فرقہ کہ منی امت 73 فرقہ تو کا تقسیم بھی کلہم فی النار الا واحدہ درست درست جہنم روا مگر یک کے کہ آج جنتا روتے صحابہ نے اس کو یا رسول اللہ آ فرقہ کو جامے تو واجہ نام لگے فلانی ہیں فلانی ہیں فرمائیں تو ما انا علیہ و اصحابی ہما فرقہ کا اسرا من اور منی صحابہ ہیں پرچک صحابہ سوال پیدا کہ نبی کہ رسول اللہ یا یلا بیدیان تو دیگے فرقہ بھی بنائینا تو دیگے عقیدہ حضور ہما وڑا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہانا گوشتا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہانا عمل کرنے کے حکم داتا آہانا ہما مطابقہ عمل کتب ہما مطابقہ شتگا سمجھے نا تو ادا چی معلوم بھی کہ ہمیں امت تو کا اختلاف پیدا بھی یہ اللہ تعالیٰ امتحان و آزمائش ہیں حق کو جامے ہما اللہ و اللہ رسول گوشتا آگ چ اللہ و اللہ رسول قولا درت کا چاہے بلی اتارا مذہبی مسلمان گوشی بولے آ فرقے شماریں گوم باطل فرقے گمراہ فرقے چاہ فرقے لاہتی و کلم کلا کافر لاہتی اگر تو کفر گوش کو تو نکنے بولے آ گمراہی تو کا کجام یا کہ صحیح نہ حصے تو کا شامل انگوں کو آہنا قرآن و حدیث سے اللہ داتا تو آ فرقہ شمارا چونکہ بدعتیانی فرقیں مشرکانی فرقیں ماتریدیانی فرقیں معتزلیانی فرقیں روافضانی فرقیں اے فرقیاں کہ اچ حقا چ ڈنن تے اہل سنت والجماعت کل عقیدہ اسلام و صحابہ و تابعین کل عقیدہ چ ڈنن تو فرقہ آ تو ہم سمج کہ حقا ڈن اے فرقہ کو شگی بھی وجہ تے پہ کم مچو واضح ہے کہ نہیں یعنی دین لفظ معنی ہمارے کہ زندگی گوازن کے طریقہ گوازن طریقہ آ اسلام آخری اسلام ہے جی ہاں اچھا دین تو کا اچھی مذہب استا آ دین خود تو کایا بلے اونی خیالات اور راہیت کو فرق بلے بنیادی چیز کے اسلام پنچے ارکان اسلام اچ خارج حدیث اللہ تعالیٰ فرمانی وانزلنا الیک الکتاب والحکمت قرآن من تیسرا نازل کرتا اور حکمت تیسرا نازل کرتا اللہ تعالیٰ فرمانی وما آتاکم الرسول فخذوہ رسول اللہ شمار چیز دا تو دا رسول اللہ قول سمجھے نا اہم وحی ہیں اللہ طرفا و اللہ پیغمبر اللہ سے حکم دا تک تو اے وڑا عمل بکن اے وڑا مردمہ بگش ہم شاء اللہ تعالیٰ مارا ہر آیات تو کا رسول اللہ اتباع فلا و رب کا لا یؤمنون حتی یحکموا کا قرآن فیصلہ ہے کہ منع پیغمبر تئی رب کے حالانکہ اللہ رب العالمین ہے بلے ادا اللہ تعالیٰ پیغمبر ذات مزنی واسطہ ہو آئی ہم مقام واسطہ ہو تر ڈائریکٹ پیغمبر رب کا نگائیں کہ منع تئی رب کے بریائی قسم ہے آ مردم کی تئی فیصلہ ہے نظورہ آ فیصلے تو بھی کنے آ رائے تو بھی دیے آ فکر سرک تو مردموں کو بزور تھے آئیے مزورہ آ مومن نہ آ مسلمان کو شک نہ با تا وقت یقی من نہیں تھے بلے نادل کشی من نہیں تھے اہم اللہ تعالیٰ فرمانی مومن ہے پیغمبر حکم ما کانا لمؤمن ولا مؤمنت اذا قضى الله ورسوله
معلوم بھی کہ رسول اللہ ہم اللہ حکمہ کو فیصلہ کن جی ایک فیصلے اللہ ہے کہ قرآن ہے دیکھ فیصلہ رسول اللہ ہے کہ اہم اللہ حکم ہے بلے قرآن تو کا موجود نہیں اللہ رسول اللہ گوشتا ہی وڑ بگش ای وڑ بکان آ وڑ بکان سمجھے نا ای فضا اللہ تعالیٰ یا پیغمبر گوشتا یہ ہم وحی ہیں تو ہمشہ اللہ تعالیٰ فرمانی وقت اللہ ایک فیصلے کو یا رسول اللہ فیصلے کو بڑا ہیچ مومن اور ہیچ مومن مردین اور انجرین واسطہ اجائز نہیں فضا وہ رائے یا وہ طریقہ یا وہ عقل دیما بیاری آئی وہ تمام اختیار اللہ رسول دستہ دیگا برضا مندی پر ناکش دلکشی ہونا